سروزیر بلوچستان سروکی امن ایمنی درگتا اعلی سطح دیوانہ چتران کنانا سرفراز بکتی گشتہ کے ناشر کاریہ خلاص اور امن ایمنی بحالی درگتا سیکیورٹی ادارہانی نیامہ رابطے چا مؤثر کارروائی برجا داری سروزیر بلوچستان سرفراز بکتی گشتہ کے شہیدانی تے بتگی معاوضہ ادائیگی کنگوی ضلع افسران غیر جانبداری چا قانون نفاذ یقینی جوڑ کنے سنیپ چیکنگ کنانا شہری دمگاں جرمانی گرودار یقینی جوڑ کنے سرفراز بکتی گشتہ کے لیویز و پولیس چیک پوسٹانی سرا بتہ کوری گرودارہ یقینی جوڑ کنے سروزیر بلوچستان سروکی امن ایمنی درگتا اعلی سطح دیوانہ چتران کنانا سرفراز بکتی گشتہ کے ناشر کاریہ خلاص اور امن ایمنی بحالی درگتا سیکیورٹی ادارہانی نیامہ رابطے چا مؤثر کارروائی برجا داری سروزیر بلوچستان سرفراز بکتی گشتہ کے شہیدانی تے بتگی معاوضہ ادائیگی کنگوی ضلع افسران غیر جانبداری چا قانون نفاذ یقینی جوڑ کنے سنیپ چیکنگ کنانا شہری دمگاں جرمانی گرودار یقینی جوڑ کنے سرفراز بکتی گشتہ کے لیویز و پولیس چیک پوسٹانی سرا بتہ کوری گرودارہ یقینی جوڑ کنے